جی، وش و وشدل بات ئے مڑاہداریں گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، ما دعا کنیں کہ شما وش و آسودگیں زندے بگوازینات، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات۔ مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر، مئے تکنیکی کمکار جا، بلکنا خالد سہیل بلوچ انت۔ گوں مزنیں شنکاری ءَ گوں ما ہمگرنچ انت شاہد علی و آئی ءِ ہمراہ انت محمد فرحان و ہمے دابا میر بالاچ کہ آہانی ڈرائیور انت، آ ہم ہمودا انت و سرجمیں پروگرامانی انچارج انت ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی۔ ہمے رنگا مئے کرا انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و مئے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی جون ءِ ماہ ءِ 14 تاریخ انت، 2022 ءِ سال انت۔ مڑاہداراں، مروچی روچ سے شنبے ءِ روچ انت۔ او ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ ما اے دیوان ءِ توکا شمئے جستاں ہم ہوار گیجیں کہ شمئے جست مرچی دورا کتا مئے گلیں گوشداروک، چہ جتانی بل نگورا چہ، جتانی بازار بل نگورا چہ مئے دوست و دوزواہیں گوشداروک و مئے ریڈیو ءِ ریگولر کالر کہ دائمی گلیں گوشداروک حافظ ساجد جتوئی، آئی ءَ جستے راہی کتگ کہ آ کجام چیزیں کہ آئی ءَ را بلکنا آس ءِ دیگا چہ، آس ءِ دیگا چہ، آس ءِ دیگا چہ، بلکنا آس دیگا چہ آ سخت بی، گرم بیت، تو آئی ءَ مارا بگوشے گوں۔ جی ہو۔ دومی جست مئے بانکیں گوہار شمع مسکین ءَ داتا، من نزاناں چے داتا، آئی ءَ چے گوشتا، آئی ءِ جست ایش من کرا ایریں کہ جی، آ جستا ایں کہ سلام سر، مرچی اے جستا ایر کن کہ جسک چیا گوشنت؟ جسک چیا گوشنت؟ جسک چیا گوشنت یا جسک پرچا گوشنت؟ من نزاناں، ہمے وڑیں پسہ شما خیر لکھتا دیم داتا، آئی ءَ ما نگوشیں۔ نوں ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مئے ٹیلیفون اتکا، مئے گلیں گوشداروکا ہچ بالکل مہتل نہ کتا، اتکا گوں ما جڑتا۔ ما چارنے کہ مرچی بلکنا بنگپ ایر بکن۔ جی، السلام علیکم۔ جی۔ 774 تو اتکے دیوانا ٹیلیفون ہم کت، بلے پدا ٹیلیفون آ را کت بند۔ تئی آواز شت ریڈیو ءِ توکا۔ جی، اے دمانا منی آواز نیاہگا انت، پرچی؟ بایدیں آواز بیت انت۔ اگاں آواز نیاہگا انت، واجہ پیرل کریم ءِ کلوہ اتکا مارا سر بوتا۔ واجہ پیرل کریم، گڑا مارا جلدی جلدی ٹیکس بکن، دانکہ ما یک پربندے نیمگا رویں۔ تنا وہدا تک مئے آواز بیت انت، گڑا ما جستاں ہم ایر کنیں، وتی بنگپا پراپرلی کستیں بنگیج کنیں۔ چے گوشے تو؟ گڑا گوشداریں پربندا۔ سبزیں جنے جنے تئی ملگاں دراہیں جہان۔ جی، مڑاہداریں گوشداروکاں، وش اتکے یک رندے پدا دیوان ءِ توکا۔ اے دمانا ما ہمے چی ہاتوں کہ مردم پپکی بجائی، پرچہ کہ ہشکی نندگا ناہے گڈ کنگ، بلوچاں ہم گوشتا۔ ما ہشکا منندے گڑا منی دیما مئے سیکورٹی انچارج، سیکورٹی افسرے کہ آئی ءَ پہ ما لہتیں زبگیں پپک نہ، بلکنا شیرکنیناں شکر ئیگاں۔ نہ، ما ہمیشاں جاہگا تو ما چاراں کہ منا ٹیلیفون اتک کہ ریڈیو ءِ آواز پیداگیں۔ بچو دو دے پدا ما دیوان ءِ توکا جستاں ہم ایر کنیں کہ مئے بنداتی جست مارا راہی کتگ چہ جتانی بازار ءَ چہ حافظ ساجد جتوئی۔ گڑا حافظ ساجد جتوئی ءِ جست ایشیں کہ آ کجام چیزیں کہ گرم کنگ ءَ چیا بدیتیں؟ نوں مارا ایشی ءَ ہم بگوشے گوں۔ بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءِ جستیں کہ جسک ءَ را پرچہ جسک گوشاں، من نزان چی گوشتا۔ پدا باقی ءَ ما شما پٹ و پول کننے کہ چی انت چی نیاں۔ نوں چو دو دے پدا دیوان ءِ توکا ما کائیں مروچیگیں گوہریں دانکانی نیمگا۔ جی، گوں ہچ کسا مئے بنداتی گوہریں دانکیں کہ گوں ہچ کسا ناراضی۔ چو مرچی لین کمکے چو گڑبڑ کنگا، بلے شر بوتا، اسٹیبل بوتا۔ انگتا گرگی مانی۔ مئے گوہریں دانک انت۔ جیو، ما مئے مئے کنگا جو پسے وڑا، بلے پریشان مبے کہ پسے نہ مردمے۔ جیو، گوہریں دانک مئے رنگا انت کہ گوں ہچ کسا ناراضیا انچو دراج کش مکن کہ آ بے تئیگیا ہیل بگریت و ترا پراموشا بکنتیں۔ چو تئی وڑا ہیل بداریت و پدا ترا پراموش بکنت، بزاں تئی وڑا چو ناراض ببیتیں۔ منا اے کسانیں زندمانا مزنیں درونتے و سبکے داتا۔ درونتے بزاں سبکے داتا۔ اے کسانیں زندمانا منا اے زندگی ءَ منا یک مزنیں، یک بلاہیں ٹوہیں سبقے داتا کہ آ سبق ءُ درونت ایش انت کہ سیادی گوں ہر کس ءَ بکن، بلے امیت ءَ چہ کس ءَ مدار۔ ءُ دیمتری مئے دریں دانکیں یا گوہریں دانکیں کہ اے دنیا ہوں عجبیں جاگہے کہ آ مردم کہ 100 کلومیٹر، نہ، 100 کلومیٹر ہم شت کت کن، بلے 100 کلومیٹر روگ ءَ چہ پد کہ استیں آ دم ہم بارت کت کن، بلے 100 کلومیٹر ءِ روگ ءَ چہ عمر ءِ تہا گیشی ہم کیت انت، بلے اے دنیا ءِ عجبیں یک جاگہے کہ عجیبیں یک جاگہے کہ آ مردم 100 کلو ہارت چست کت کنت، بلے پہ بہا زرتے نہ کنت۔ ہمے مردم کہ 100 کلو ہارت پہ 100 کلومیٹر ءَ زرت کت کنت ءُ شت ہم کت کنت، بلے بہا ءَ زرت کت نہ کنت ہمے صدیں کلواں۔ آ کہ 100 کلو آرت پہ بہا زرت کت کنت، بلے بڈا چست کت ءُ 100 کلومیٹر ءَ شت ہرگز نہ کنت۔ ءُ سہب ءِ وپسگ ارادہاں نزور کنت۔ آ کہ پہ منزل ءَ رسگ ءِ ارادہ ءِ داروک انت، گڑا سہب ءَ نہ وپسنت۔ مردم گوشنت کہ تو بدل بوتگ ئے۔ ءُ نوں شما وت بگوش ئے کہ چہ درچکا چہ، بلکنا چہ درچکا چہ سستگیں سبزیں تاک چطور وتی رنگا بدل کت کنت؟ ءُ وشرنگیں مردین ہما انت ءُ جنین ءِ رہشون بیت ءُ آئی ءِ پانگا جنت ءُ آئی ءَ را شرپ دنت۔ جی ہو، گوشنت کہ وشرنگیں ءُ شریں مردین ہما انت کہ جنین ءِ رہشون بہ بیتیں ءُ آئی ءِ پانگا جنت ءُ آئی ءَ را شرپ دنت۔ یقیناً۔ نوں ما یک کسانکیں کسہ ءَ بیاریں یا میاریں، کجام موضوع سرا، کجام بنگپ ءِ سرا، بنگپ ءُ سرحال ایر بکنیں، چونکہ مئے گوما ٹیلیفونی ہم اسٹے ٹیون ایں، من نزاناں مارا اجازت داں، گڑا ما ہمے کسہ ءَ کاریں، پدا ہمے کسہ ءِ توکا یک بنگپے زوریں، چے گوشے تو سنگت؟ اجازت ایں نا؟ اجازت ایں سر۔ اجازت ایں۔ جی، انور ایرونکی لک منت وار۔ تنا وہدا تا گڑا نوں تو بنند پپکاں دیما کن جاگے شروع کن، گڑا من نوں کائیں وتی نیمگا۔ جی ہو۔ مہرانی چراگ منی گاریں۔ مہرانی چراگ چون گار بیتیں؟ چہ وڑ گار بیتیں؟ آ دستا چہ روتیں یا کہ آئی روژنائی روتیں، آ مریتیں۔ پیش ءِ زمانگاں چپی ءُ ہما بتیانی کہ دور بوتا، گڑا چپی ءُ وٹ ءُ بتیانی کہ جاگہ ءَ دکانانی دیما بیگہ ءِ ساعتاں یک مچی منڈتا کہ گاس ٹیل رسیتیں ہمودا ءُ ہمے گاس ٹیلانی زورگ ءِ واسطہ بلکنا دکاندار ہم پریشان بوتگاں۔ گوشنت کہ یک رندے یک جاگہے ہنچو مچی میڑی ات کہ ہما دکان ءِ دپا مہلوک روگا اتاں، تا اے مچ ات، آ مچ ات، اے ایشی ءَ را دکہ دیگا ات، آ را دکہ دیگا ات۔ تا ہمے ردا یک مردے رست کہ شما چے لوٹے؟ گوشی ادا ما گاس تیل زوریں، اے دکان ءَ ما گاس تیل زوریں، من بلے اتکگوں، بلے تو مرو دیم ءَ۔ گوشی تو منا بلے دکاندار ءِ جند کہ من دکان ءَ پچ نہ کنیں، شمارا تیل ہم نہ رسی۔ نوں چوشو بینا اشتاپ کاری مردمارا یقیناً جاگہ جاگہ گرانا ہم کپیتیں ءُ مردم کسے جست بکن، بچاری، بگندی تو نوں بنندی تا باز بہتریں۔ گوشنت کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ حضرت داؤد، حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ زمانگ ءِ یک قصہ ہے کہ دو جنیں آدم باں یک جاگہے ءَ روگا اتنت پہ سیل ءُ سوادا یا سیل ءُ گردشا۔ گڑا دوئیں جنیناں یک ءُ یک کسانیں ہما چکے ہم بڈا ات۔ بزاں چلگی چک بڈا اتاں۔ گوشنت کہ راہ ءَ یک رسترے ات ءُ اشاں چہ یکے ءَ چکے چانپت ءُ برتے۔ گڑا اے دوئیں زالبول پہ دومی ءِ ہما چک ءِ سرا ہڑتنت ءُ یکے ءَ گوشت کہ اے چک منی انت ءُ دومی ءَ گوشت کہ منی انت اے چک۔ گڑا اے دوئیں جنیں آدم پہ صلح ءَ ہچ وڑا راضی نہ اتنت ءُ ہما زمانگ ءَ، بزاں ہمے زمانگ ءَ مردم وتی ہما فیصلہانی کنگ ءِ ہاترا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءِ گورا اتکنت ءُ اے دوئیں جنینانی مقدمہ ات۔ گڑا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءِ گورا سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام ءَ دوئینانی گپ گوش داشتنت ءُ فیصلہ کت کہ ہر کس کہ چہ شما چہ عمرا مستریں، چک ہمائی ئیگ انت۔ گڑا ہیر، دوئیں جنین چہ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءِ ہما اوتاگ بزاں چہ لوگا چہ در اتکنت ءُ روان اتنت کہ آہاں حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام بزاں سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام ءِ زہگ دیست۔ گڑا سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ چہ دوئیں جنین آدماں چہ جست کت کہ منی کماش ءَ شمئے جیڑہ گیش و گیوار کتا و چون گیش و گیوارے کتا؟ گڑا جنین آدماں وتی ہما گپ جت، گپ کت کہ اے پیما مئے پیسلہ بوتا۔ گڑا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ منی کماش ءَ وتی اجتہاد و پہم ءَ شمئے پیسلہ کتگ۔ بیایت کہ نوں بزاں شریں وڑے شمئے پیسلہ نہ بوتا، نوں شمئے پیسلہ ءَ من شریں وڑے ءَ کناں۔ گڑا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ چک وتی کٹ ءَ ایر کت و گوشتے کہ کارچی بیاریت، من اے چک ءَ دو جاگہ ءَ کوٹان و یک بہرے یکے ءَ دیاں و دومی بہر ءَ دومی ءَ دیاں۔ گڑا اے ہبر ءِ اشکنگ ءَ پد مستریں جنین دلجم بوت کہ چک آئی ءَ نیات، ہچ پریشان نہ بوت۔ بلے کستریں جنین آدم ءِ ہما دل ءَ درد کت۔ گڑا چہ ایشی ءَ زانگ بوت کہ اے چک کستریں جنین ئیگ انت۔ و گڑا کستریں جنین آدم ءَ جست کت کہ تئی پیسلہ ہمیش انت گڈی؟ گڑا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ ہئو، منی پیسلہ یکینے ہمیش انت و ہنچو من کنیں۔ گڑا کستریں جنین آدم ءَ گوشت، کستریں جنین ءَ گوشت کہ من وتی بہر ءَ مستریں جنین آدم ءَ دیاں، بلے ہدائے دوستی ءَ ایشی چک ءَ را دو ٹکر مکن۔ وہدے کہ اے ہبر واجہ ءَ اشکت، بزاں سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ مارت کہ اے زہگ گڑا کسترین ءَ بیتیں۔ گڑا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ چک کستریں جنین آدم ءَ را دات۔ اے کستیں یک کسہ ات و اے کسہ ءَ چہ ما وتی بنگپ ءَ ہم کشیں کہ مئے مرچیگیں بنگپ بزاں ہمیش انت، یک چیزے کہ تئی نہ بیت تو آئی ءِ واسطہ بایدیں قسم و حیلہ مکن و بلکنا آئی ءِ واسطہ قسم بھی مہ ور۔ بلے ما گندیں کہ دروگیں قسم یقیناً ورگ بیتیں اور پہ چیزے واسطہ اگاں ادا زرے بہ کپی، اے زر ءَ من تو گندیں، من گوشی منی، آ گوشی منی۔ و مرچی باندا زمینانی سرا کہ اڑوکی زمین ما گوشنے، و ہما زمینانی سرا ہم اڑوکیانی سرا گپ بیتیں۔ اے گوشی منی انت، آ گوشی منی انت، پرچہ کہ جائیداد سک باز وشیں چیزے، زر و مال سک باز وشیں چیزے، پمیشکا مہلوک استیں ہدوناکیں، گیشتر زر ءِ رندا کپتا، گیشتر زمین ءِ رندا کپتا، پمیشکا آ لوٹوک انت۔ نوں مئے گوما یک ٹیلیفونے ما ہوار گیجیں کہ اے بنگپ و سرحال ءِ سرا چے گوشیت مئے واجہ۔ جی، وش اتکے، وتی نام ءَ ہم بگر و ہمے بنگپ ءَ کمو گپ بجن۔ جی سر، وش نام بات ئے، من انور بلوچ ہیرونک ءَ، ہیرونک ءَ گپ ءَ آں۔ جی، جی، انور جان، منا اجازت ایں پپکے جاگ؟ بجا، بجا، انتظار نقشی میں کیجیے۔ چلو ٹھیک ہے، من گندگا زار زار دے منی دیما ایرا، چہ شوق شوقا۔ گڑا ما کہ براں بلکنا شوئے دل مان بی۔ نہ، زی ما اتکو، میں کم گونا بلے آیگ نہ بو دفعہ۔ اچھا، تو اتکے ترا کم گونا گوما، منی کرا آیگ نہ بو۔ گڑا شر ہے۔ ما دگہ پپکے جاہاں، تو وتی گپاں بجاں۔ جی سر، ما اگہ بچاراں مطلب اے دنیا توکا انچیں چیز ہستیں، چیز بازیں، سک بازیں، بلے دگرانی چیزاں مطلب مردم زور پہ وتی دیما آرگے کوشش کناں۔ بلے۔ و اے سکیں غلطیں کارے، باید کہ ہر چیزے کہ اللہ یکے ءَ را داں، ہمائی قسمت ءَ، ہمائی قسمت ءَ بات، و دومی مردم باید کہ پہ دروگ، پہ سوگند، پہ ہنر، پہ دلیل، دومی چیز ءَ وتی برگے وتی دیما برگے جہد مکن۔ صحیح و گوشے۔ یکے ایشیں کہ تو پہ دروگ، پہ ہنر دگرے چیزا برگا، دومی ایشیں کہ تو اللہ ءَ را ہم وتی دیما نارضا کنگا، پرچہ کہ تو دروگے سوگند ورے یا کہ دروگ بندے، اللہ ہوں نارضا بی، و آ مردم کہ تو چیزا برگا، آ ہوں نارضا بی۔ جی، جی۔ و ایشیں کہ تو اللہ ذاتا نارضا کنگا، و انسانا ہوں نارضا کنگا، جواب جی، جی۔ کنگا۔ بالکل۔ یک چیزے کہ تئی نہ ایں تو بایدیں آئی واسطہ قسم و ملام ہم مور، تو بلکنا آئی چیزا را ہضم کنگے جہدا ہم مکن۔ چہ جاہے کہ ہر چیزے بہ بی، چکے بہ بی، مالے بہ بی، زر و کلدارے بہ بی، یا کہ ہر چیزے بہ بی، باید ایش انت کہ ما دگرے چیزا، بلوچ ءَ گوشتا، چہ دگرے دیوالا چہ وتی جندے گیوار بہتر انت۔ جی، پرچہ کہ ہر چیزے بہ بی، آ پہ بال نہ ایت، انسان ءِ کٹا نہ کپی، مطلب یکے یکے چیزے ہستی، آئی ءَ چنچو محنت و چنچو تکلیفی، چنچو جہد ءَ چہ رند، جی۔ آ چیز حاصل کن۔ تو کہ پہ دروگ، پہ پندل آئی ہمے چیزا برگ لوٹے گڑا، لازم آئی دلا انچیں بددعائی در کے کہ بوت کن اثر بکن و ترا نقص و تاوانی ہم دات کن۔ جی انور جان، باز وشیں گپ جت، ماشاءاللہ۔ تو مارا بگوش گوں کہ بانکیں گوہار شما مسکین ءِ جستے کہ جوسک ءَ را پرچہ جوسک گوشاں؟ جوسک ءَ را سر من خیالا و ما اشکتا کہ اے واسطہ جوسک گوشاں کہ اودا جو آ ٹائم سک باز بوتگاں، سک باز جو اودا در اتکاں، واسطہ جوسک گوشتگی۔ ما ہم انچو اشکتا، انچو کہ تو اشکتا، بلے پسہ بانکا دگرے نبشتہ کتا۔ ما چارنے کہ آئی جست اے رنگا ایں یا کہ جست ما غلط گوشتا کہ جوسک ءَ پرچہ جوسک گوشاں، جوسک چیا گوشاں، چیا جوسک گوشاں یا جوسک گوشاں۔ من نزاناں جوسک ایں یا جوسک ایں، منی ہیالا جوسک چیا را گوشاں یا جوسک چیا را گوشاں۔ جی ہاں، من بھی انچو اشکتا، انچو کہ تو گوشگا ئے۔ گڑا آ کجام چیزیں کہ آئی را گرم کنگا چیا بدیتیں؟ اے وڑے سر مان چیز نہیں، تو ساج دوار کواس درگیت کا گھر میں بکنے ڈاکٹر بھی۔ پدا رندا ما بگوشی نے تو چے اڑی، اے منی دکان واسطہ مچیا نہ گوش۔ ٹھیک ہے، رندا نہ گوش، منی بندی کے سرگارے۔ انور ایرنوکی لک منت وار آگے گوں ہمراہ داری کنے کے دیوان تہا جڑے گے۔ باز انٹرسٹنگ جستے۔ جی ہو۔ من پیرل کریم، جی ہو، پیرل کریم وشت کے، دیم ترا توشے کہ چا شے تگر اچے۔ او منی برات سلام، باز وش و زیبا انت۔ او ہر کس کہ منا سلام دنت، آہانا سلام دیگ لوٹاں۔ شاری گل تربتی آرا، او اے آر بلوچا، نسیمہ سبزلارا، نسیمہ اللہ بخشارا تی سلام گوانکی موجا شتو سر بوتاں۔ پیرل کریم آگے گوں ما ہمراہ داری کنگے لک منت وار۔ پیرل کریم مرچی ما یک اہمیں بنگپے سر گپ جنگے کہ یک چیزے منی نہ ایں، پرچا من گوشی منی ایں۔ نوں اگاں ادا بالفرض محال زرے مالے، منا یاد ایں مئے سنگت ات، مفتی احتشام الحق، جی ہو۔ مفتی احتشام الحق گوشی، گڑا قبرستان بوتا، ما یک گڑیالے ٹال کتا کہ اے گڑیال کے ایں، گڑا ایشی 20 واہند دامرزی گوشی در اتکگاں۔ ایشی اوشتا منی، آئی اوشتا منی، آئی اوشتا منی۔ نوں من گوشتا کہ اے کسی نہیں، در حقیقت منی جندے گیں، بلے ما شمئے ایمان چک کتا ادا قبرستانا۔ شما اتکگے قبرستانا جنازہ وانگا، پدا اے گڑیال ءِ سرا کہ استیں شما وتی ایمان ءَ دیگ ءَ، مقصد اے چون تو چون تو شر دستا کنے۔ جی، مقصد اے حد ءَ تک مردم کہ استیں کپتگ انت۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام پیرل کریم، وش اتکے دیوانا۔ سلامت بات ئے، وشنام بات ئے، امروز ءِ بہار ہم بات ئے۔ جی، آمین، شما ہم، ایز it is. سلامت بہ بات ئے، ماشاءاللہ، لک منت وار ہما دوستانی، ہما براتانی، ہما گہارانی کہ مارا یات کناں، مئے ناما گراں، بلے بدقسمتی ایشی منی کرا بہ مئے کاردامی سکیں بلائیں جنجالے، ما چچو بزگاں اے روچے سرا ترا باور کن ما اوشتاتگاں نی ڈنا درتگاں۔ بہرحال تئی حق منا مگراتاں، کسر ہم مگراتاں، بلے نو چون کنے؟ اے نہ، نہ، حق ما و چشیں حق و نداری، منی کرا حق نہیں، ما و حق داروکیں مردمے نہ، منی دل کسے چو ما صاحب۔ چی شما آپ جی۔ چو سنگری صفا بھی ما ہما وڑا روشنا جی، من باز ٹرائی کو تئی گوما لچگے، بلے من چارے تئی نمبر ہم نہ لگے گا۔ ہاں، اسٹوڈیو چی من ترا رنگ کنگے۔ باز من نمبر ما نی ڈنا درتکگاں، باؤنڈری ءَ کمپان ءِ تہا ڈنا اوشتاتگاں، جی۔ روچے سرا نی ہمیشی تئی نمبر لگتا، ما چچو افسوس بوگا کہ مئے ناما واجہ عبدالرشید ڈنڈاری گرگا ہیں، جی، جی۔ گوہار مارا محسوس کنگا، جی، جی، بالکل، بالکل۔ جی، جی، شمارا گوش دارا۔ او چہ شما چہ ما معلومات ہم لوٹیں۔ اے زرمبار شما چون گندے؟ ایندگہ لولکان شما چون گندے کہ بلوچ راجمان یا بلوچ چاگرد توکا ایشاں انچو جاگہ کتا تو شے کہ مئے سیاد ہم پورا۔ اصلاً شی جی۔ قدیر جان کہ چیزی لیلوک واسطہ جیسا کہ مارے زمی گودر رہے کہ مطلب گوابزی بھی گوشاں، گودری بھی گوشاں۔ جی، جی۔ چنا گوابز کہ استیں، مختلف جی۔ ہم علاقہ زباناں گوشگ بھی، بلے عام صورت کہ استیں گودر ہم گوشگ بھی۔ جی، اے جی۔ یک چیز لیلوکاں کہ شنگ توکا نقص ہستیں، بلے اے زرمبے قصہ میں ہما اشکتگی گپے بشے، یک چیزی چہ کتاب یا چہ حدیث یا چہ قرآن چہ یا مفکری نوشتہ کتگی قول مبی، آئی ءِ کہ حقیقت منگ است ردیں گپے بی۔ صحیح گوشے، صحیح گوشے، انچو کہ حافظ صاحب ءَ گوشت۔ جی ہو، پرچہ کہ زرمب ما کسان بوتگیں، گڑا مطلب ایشی کہ مئے ہمے والدین ہمے پت و ماتا مارا ہمے گپ گوشتا کہ اے زرمب ہستیں، مردم مارا چند بدا ہستیں، تو کوشش بکن کہ من برواں ساری جان بشوداں، اگاں اے قبرستان سر ببی مردم ببی، اگاں تو ساری جان شش گڑا زرمب ملی۔ ترا ستک و باوری ہستیں ادا اناں؟ منا باور نہ کن۔ اے بالکل ہچ گپ ایشی توکا صحیح زرمب ءِ ہچ صداقت نیست۔ اے صداقت نیست۔ مردمانا بازیں جاگہ ترسینگ ءِ واسطہ ما گونڈیں توکارا ڈنا دنیا یا کجا والا چی ترسینگ ءِ والا اے گپ ٹال بوتگا، باقی ایشی توکا صداقت قدیر جان ہچ نیست۔ منا وہ صحبی شمس گوشگا کہ ابا تو کجا روگا؟ من گو من ڈنا روگا۔ گوشی منا نبرے گو، من گو من ترا نبریں گو۔ گوشی ابا ہپتار ءِ جلی گورک ءِ سگاری چپ و دپے کن۔ منا ترسینت ہپتار ءِ جلی گورک ءِ سگاری ءَ چہ۔ اینو ہما ترسینگ ءِ واسطہ نام گرگ باں۔ جی ہاں۔ جی، بچا تو انڈین فلم چارتا، فلم شعلہ، فلم شعلہ تو چارتا؟ آہا، چارتا، ہاں، کتنے آدمی تھے رے؟ جی، جی، ہما دھرمندر ءِ کوہنیں ہما امجد خان و دھرمندر ءِ شعلہ فلم۔ چارتا، چارتا۔ یا اوشی آوا ما اوشی چکا کہ چک کے گری، اوشی بیٹا سو جا ورنہ رات کو گبر سنگھ آئے گا نا۔ بالکل ہمیں ڈولا زرمبا چی ما مترسیں۔ پھر ترس بیم ءِ آماچ بوگ ءِ سبب ءَ چیزی ہما مئے بلوچی کولاں مردماں گوشتگاں۔ باقی ایشی ءَ صداقت ما سمجھی، و اے گپ ءَ را بالکل ردیں گپے۔ ما ایشی ءِ سرا 100%، 100%، 100% کہ است ایشی ءِ سرا ما اتفاق نہ کناں کدی۔ جی، جی، لک منت وار آگے گما جوڑگے، تئی گو دلے جوڑگے۔ بات چہ منی نیمگا ترا، تو منی یات کنگے، ترا پروگرام آوار کنگے، لک لک سلام سر بات، واجہ عبدالرشید ڈنڈاری ءَ لک لک سلام سر بات، و تربت ءَ چہ بانک شاری گل تربتی ءَ لک لک سلام سر بات، و نسیم سبزل ءَ را، آیان حسرت ءَ را، ہر کس کہ منی آواز ءَ گوشدارگ ءَ، تئی سلام سر بوتاں۔ وہد گوشداروکاں پر مہریں سلام۔ سلام، تئی روچ وش بات، امروز بہاراں بات۔ جی آمین۔ شما ہم، تئی ٹیلیفون ءَ گوں ما لوٹیں اجازت، پرچہ کہ وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ ما وتی کلیں گوشداروکانی، تجابان ءَ چہ مارا یات کنگ ءَ ات نور تجابانی، او زہرا بلوچ دشت ءَ چہ مارا یات کنگ ءَ ات، او مارا یات کنگ ءَ ات مئے دوست و دوست۔ 1600 hours. جی وش اتکے پیرل کریم۔ سلامت بات ئے، سلامت بات ئے، کریم جان، تئی طبیعت وشیں، ٹھیک ٹھاک ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، بلے کمکے پروگرام لیناں مہتل کت و ما دیراں چہ پد اتکیں، بلے پدا ہم شما مئے گوما جوڑتگے، شمئے لک منت۔ ما چارا یکوئی ما ریڈیو ءَ چالو کتا، کش کش کنگا ایں، ما وت پریشان بوتیں کہ جی، جی۔ پدا ما چارا یک سرا بوگا ایں، ما وت پریشان بوتیں۔ جی، جی، نا، نا، بالکل پریشانی پہ شما میا ات، پہ کسا میا ات۔ بلے چوش کہ ما ہمے مرچی بنگپ و سرحال ءِ سر گپ جنگا ایں کہ پرچا مہلوک چو زر ءِ، مال ءِ، چیزے رندا کپتا، پہ ارزانی۔ باز وشیں، زیبا و ڈولداریں بنگپے سرا تو گپ جنگان ئے۔ جی، جی۔ حقیقت اش انت کہ قدیر جان، چونہا و اولی چیز اش انت کہ انسان ءِ وقتی کہ یک چیزے انسان ءِ تہا مانے، آئی ءَ را گوشاں ضمیر۔ وقتی کہ انسان ءِ ضمیر کہ مری، آئی ءِ توکا کہ ضمیر مان نبی، مردہ ضمیر کہ جوڑ بی، گڑا آئی ءَ را دنیا ءِ توکا وتارا چہ علاوہ دگہ کس گندگا نئیت۔ گڈ، زبردست، بہترین۔ نو اے کہ انسان ءِ مستریں بچار، یک چیزے کہ ما دگہ یک مثالے ترا دیاں کہ انسان کہ استیں یک درچکے۔ اور آئی ءِ کہ استیں، انسان ءِ درچک بوگ ہما وہد ءَ مانی کہ آئی توکا انسانیت بہ بی، انسانیت درچک ءِ روتگے۔ صحیح۔ وقتی کہ درچک ءِ روتگ مری، گڑا آ درچک چطور سبز بی؟ بالکل نہ بیت۔ جی، وقتی کہ انسان ءِ توکا انسانیت کہ ختم بی، آئی ءِ زرد بی۔ دگر ءَ را بلکینگا دگر ہر چیزی کہ بی تو آ گوشی صرف منی بہ بی، دگر ءَ را ہچ مہ بی۔ ٹھیک ہے، منی، منی و دگر منی۔ چاہے زمین ءِ معاملہ بی، چاہے زر و پیسہ ءِ معاملہ بی، چاہے شان و رتبہ و درجہ ءِ معاملہ بی۔ تو انسان ءِ پر دومی چیز کہ انسان ءِ توکا وقتی کہ ایمان کہ استیں روت ایں، تو آ ہر چیز ءَ را وتی بوگ ءِ کنگ ءِ جہد ءَ کن۔ ہاں۔ اے بد، یعنی بے ایمانی۔ مئے کرا بازیں مردم استاں کہ آہانی مطلب زمین ہما پت و پیرکانی دگری ءَ بوتگاں، آئی ءِ کشا پدا تئی زمین بوتا۔ بلے چو کہ آ کمزور بوتا، نزور بوتا، مالی پوزیشن آئی ءَ را گنجائش نہ بوتا، گڑا ہما دومی مردم کہ طاقتور بوتا، تو آئی ءَ دگہ سے و چار مردم ءَ را پیسہ داتا، آہاں کہ پیسہ داتا، آہانی بھی ضمیر مرتا۔ تو آہاں اتکا مطلب ہما کورٹ ءَ کجا گواہی داتا کہ واجہ اے زمین نوں آ پیرل کریم ءِ کہ اے قدیر واحد ءِ نہ انت۔ بالکل، بالکل، بالکل۔ اے است یار کس۔ چوشی مردم معاشرہ ءِ توکا کہ استاں، گڑا اے مردم دو چیزاں، یکے آہانی توکا ایمان نیست، دومی ایش کہ ایشانی ضمیر مرتا۔ بالکل صحیح گوشگ ئے، راستیں تچکیں ہبراں، بالکل 100 درصد۔ ہر کسی وتی چیزے نا، انو تئی، تئی، منی، منی، ما بازیں، مئے کر یک بلکے استا۔ جی، جی۔ بیچارہ ہمے زوتا ماہ دو ماہ بی وفات بوتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ گڑا اے گوشی، ما وتی پس کلیتگاں، چو وتی چار دیواری ءَ ڈنا در کتگاں، مئے چکاں اوں بیتگاں، گنداں شہتگیں علاقہ۔ جی ہو، جی ہو۔ بلے کمکے رواں چو چننت و وراں درچک و دارے ءَ سبزیناں دپے چنڈ چنڈنت و وترا مطلب کمکے چو گژنگ ءَ وتی ہلاس کناں۔ جی، جی۔ گڑا یک موٹر سائیکل والا ءَ گوستا و چیزے تیلی کپتا۔ بلے۔ گڑا ما شتگاں ہمے تیلی ءَ کہ ما چتاں و چارتا پوئی زرا پریں۔ گڑا ما کوکار کتا، بلے آناں موٹر سائیکلے گون بوتا، آواز سرپد نہ بوتگاں، شتگاں۔ شتگاں، شتگاں، صحیح۔ جی ہو، گڑا چیزے روچ گوستا او مطلب ہمے مردم کہ ہمے راہ اتکاں، اے بیچارگیں موٹر سائیکل والاہاں کہ استیں پدا جست ءُ پرس کنان، جست ءُ پرس کنان، جست ءُ پرس کنان۔ گڑا ہمے گپ ہمے بلکارا سر بوتا کہ یک موٹر سائیکل والا یک روچے دا گوستا، اے جست ءُ پرس کنگانی ایشانی یعنی پیسہاں گاراں۔ بلے۔ آ دوران ءَ ٹیلیفون ءِ زمانہ نہ بوتا، کمکے چو تقریباً 8، 10 و 15 سال ساری کہ مئے کر موبائل سسٹم نہ بوتا، ما ٹیلیفون لوگی بوتگاں۔ بلے۔ گڑا اے ہمے مردمے کہ آئی ءِ پجاروکے بوتا تربت ءَ، گڑا ایشاں ہمے بلکا گوشتا کہ ما لہتے چیزاں چتگاں، ما نہ گوشاں کہ چیچکاں چی اَں، بلے ما چتگاں، اے مردم شمئے گوما حال احوال کناں، گڑا منی سرا منی بدے یا منی لوگا بیارے۔ بلے، بلے، بلے۔ حالانکہ اے جنوزامے بوتا، ایشی ءِ لوگ واجہ بھی وفات بوتا، ایشی ءِ چک دو کسانیں کسانیں چک بوتگاں، اے بیچارگا ہمدا داگ و پوسٹ کتا، چو جنیں آدمانا مردم مطلب چہ کہ جاگہ بوتگاں، تو آئی مردیں آدمانا ہم داگ و پوسٹ کتا، ایشی ءِ کار ہمے بوتا و چکانی وتی گزران و بسر ہم ہمے چیز ءِ سرا کتا۔ بلے، بلے، ٹھیک ہے۔ گڑا ایشاں لوٹائینتا، مردم کہ اتکگاں، گوشتگی، ماتی گوشتگی، بیا کہ شما اے وڑیں وڑیں گپے جتا، شمئے پیسہ چنچکاں؟ گوشتگی، مئے پیسہ 1,50,000 آں۔ بلے۔ گڑا ہمے ماتی ءَ بچارگا تیل ءَ را در کتا داتا، ہما وڑا بندوک بوتا، گوشتے بچارے برے حسابے کنا، بنندے من دیما برے ہمیشہ گڑا حساب کتگا زر ہوں 1,50,000 کلدار پورا ہی ہما ثابتیں زراں۔ ثابتیں زراں۔ امانت ءِ تہا خیانت کنگ نہ لوٹی۔ گڑا اے ماتی ہمے زراں بھی داتا اشانا، گڑا اے مردماں وتی ہما اسپ و گنجائش و ہما مطابقا گڑا گوشتے ابا منا انعام مدیے، منا چدوکی مدیے، شمئے بوتگاں، شمئے گاں کپتگاں، من جتگاں۔ اللہ شکر ہے کہ شمی امانت منی کرا بوتگاں، ایر بوتگاں۔ شر کہ شما وتی امانت برتگ۔ قیامت روچ اللہ تعالی جست کتگ۔ بالکل، بالکل۔ اگر ما شدیک ما گوشتگا من اللہ کتا، بل شمئے زر شمئے گا۔ بالکل، بالکل۔ شمئے زر شمئے گیں، شمئے چیز شمئے گیں۔ مطلب یک مثال ہے کہ مردم کے سنگ سمجھا، اگر مرچی مردم یک 10 کلدار چیزی کپی پاد چیرے کا، 10 کلدار کپی پاد چیرے کا، موبائل من تو دوئیں راہ روگانا تو دیما ما پوچھتا، تئی موبائل بہ کپی، چیزی بہ کپی، منی بگینا، بجنا، جلدی جلدی بند کن تو سیمارا کشی تاکہ اوکی مامی وتی شہر برو بہا بکن کہ 10، 20,000 کلدار منا برسی۔ برسی۔ پہ مردمانی شہرت کنگے ہاترا مرچی باندا۔ غلطی چیزی قدیر جان، اگر کسی زندگی توکا وڑی عادتی، وڑی چیزی ہستے تو آپ نا منی وتی مارشتاں کہ آ زندگی توکا انسانیت پیڑا کے پیڑا کے سن بنائیں گو۔ جی، جی۔ شاید ناکام، ناکام دروچ وشی آخر تک نہ رکا۔ بالکل، بالکل۔ باز جوانیں گپ اتاں۔ او جست میں دو ایر بوتگاں۔ آ کجام چیزیں کہ گرم کنگا چی بدیتیں؟ او جوسک ءَ را پرچہ جوسک گوشگ بی؟ خیر، ما دوشانی سرا ترا میسج کناں، جوابا میسج کناں ترا دیاں، بلے چونا جوسک کے لفظ مانی جند سارے مارشت اشیا گوشگانی کہ جوسک کا ما جستا خدا بزاں چہ وڑیں۔ بلے جوسک و جوئے حوالہ مردم اش کتہ، بلے ما ایشی روشا اے جوسک کہ جوسکا چہ اسد و کینگا زورگ بوتا۔ ہاں، ٹھیک ہے، بارے چارن نے، آئی نا۔ مردم جوسکو بوتگا نا، جوسکا جتگا ہمے چکیں گپے سرا جوسک مردمانا کہ جا ما وتی مارشتا، منی جندے وتی اصطلاح حوالہ ما گوشاں جوسک کے معنی ہمائیں کہ جوسک بجا مردمانا دا جوسکی، جوسکی زیادہ جوسک مطلب زیادہ بوتا تو جوسکے وجہ چہ دا مردم نام جوسک ایر کنگ بوتا۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے پیرل کریم وتی قیمتی وہد چہ وہد کشگ اور دیوانہ نیمگا ترا لکانی لک سلام سر بات و بانک شاری گل تربتی آرا اور نصیر اللہ بخش آرا اور نسیمہ سبزل آرا، نصیر اللہ بخش آرا، واجہ ایاز حسرت آرا، ہر کس نے آواز اش کنگانے گوں ترا ہوار تمامیں گوشداروکانا منی پر مہریں سلام سر باتاں۔ تئی مراگش باز وش و زیبائیں، ما گوشدارگاں، اللہ ترا سلامت بکاں۔ وش و وشدل باتے۔ پیرل کریم کہ مئے شریں ریگولر کالرے، ماشاءاللہ باز جوان گپ جنتیں اور آئی گپ کہ استیں 100 درصد جوانیں گپ انت و یقیناً آ علما چہ پر و چکاریں و علمی و عقلی دلائل گما ہم ترا سرپدی کنگے جہدا دنت و یقیناً اگاں ما ہما بلکے آئی ء مثال دات، ہما جنوزامے کہ آئی ء مثال دات، آئی ء زر آئی ء چنت و چون وارتگ اتاں۔ لازم آ یک نہ یک روچے کٹتگ اتاں، بلے مرچی باندا سوشل میڈیا توکا کہ ما گندیں، گڑا گاڑی والا پہ مکر و فریب و ہمے یک ہزاری ء لمبے ڈنا کناں، تاں دومی مردم کہ ایشی ء ڈرائیور واب ایں، گڑا آ آئی ء را پاد کنگ ء جہد ء کنت کہ تو پلانا جاگہ روئے، آ گوشی ہئو، آ بج پاد کئے، گوشی پلانا جاگہ کجام؟ چچو گرے زر؟ گوشی ما پلانا جاگہ ء، پلانا میتگ ء پلانا جاگہ رواں، من ترا انچو زر گراں، 500 کلدار۔ اے چارے کہ ہزاری ویسے لونجانے 500 کلدار انگا بچی۔ ہر دن کہ آ دپا پچکاں، ہمے ہزاری گوں بندیکی ء بستہ، چلکی ء بستہ، چکیتے۔ نوں آ شہرت بھی نندی لازم مپت خدا آئی ء را پہ مکر و فریب اے ڈول کنتے۔ بلے ایک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ ماہکان ہبر ہائیں تو باریں چی گوشگ لوٹیت، کلچان ہبر ہائیں تو باریں چی گوشگ لوٹیت۔ السلام علیکم، من نادر شبیر تھکیسہ گپ و تران کنگا۔ ماہکان ہبر کنگا انت، باریں چی گوشگ لوٹی؟ ماہکان ہبر ہائیں باریں چی گوشگ لوٹیت، کلکشان ہبر ہائیں باریں چی گوشگ لوٹیت۔ ماہکان ہبر انت باریں چی گوشگ لوٹی، کلکشان ہبر انت باریں چی گوشگ لوٹی، تو چی گوشے، چی گوشگ لوٹی؟ تئی نظام۔ من گوشاں باز گوشگ لوٹی۔ باز ء مقصد، شپ ء ہاموشی ء پہ من سہارے گون پیداکیں۔ اے ڈول ہم بنا دلانی درکگاں مرچی یلا ہوشی ء گوشاں۔ الحمدللہ۔ بالکل، بالکل ما وش جوڑیں، بانکی سنگینی گوہار نازش۔ مرچی سر کسے جی۔ دروگ و فراڈ بابت ء ہمے کہ یکے تئی مال نہ انت، دومی وتی مال، دگرے مال ء کسے وتی لیکے۔ وتی لیکے۔ او دگہ بازیں انچیں ہستاں کہ آ گوشیت کہ منی بی بی آ پہ زور، زوراوری یا چیزے سرا قبضہ کنگ لوٹیت۔ اے یک ردیں، بلکنا غیر بلوچی یک عملے، غیر فکری عملے و غیر اسلامی یک عملے۔ باید نہ انت کہ دگرے چیزا ما پہ وت گیری بکنیں۔ بلکنا ہر کسی چیزے ما ہما ہارا بدینے، آئی واسطہ ما پٹ و پول بکنیں، در بگیجیں، ہما مالکا را نوں ما سکون ببیں، پرچہ کہ اے چیز تئی نہ، ایشی جست را آخرت بی۔ بلے مان تو گوشے نہ۔ جی او سر، ما ما بچاراں کہ مئے چاگرد توکا ایمان نزوری وجہ چہ کہ است ما دگرے مال ءَ کہ است وتی مال ءَ سمجھنتی۔ انوگی چاگرد توکا ما بچاراں کہ گیشتر مردم کہ است دگرے مالانی سرا زوراوری کنتی۔ تو کہ دروگ بہ بی یا کہ کول وعدہ بہ بی یا دروگ وعدہ بہ بی، آیانی سرا کہ ہما مالک سرا کہ استی سوگندے ورگ و سوگندانی چست کنگ کہ دگرے مالا کہ استی وتی مالے کنگ۔ اے چیز یک ردیں گپے، یک ردیں عملے۔ باید ہمیشی کہ دگرے مالا کہ استی ما وتی مال مگوشاں۔ بلے۔ پرچا کہ مئے ایمان کہ نزور بی، مئے توکا کہ استی زید مریت و ضمیر زندگ نبیت یا کہ انسانیت مریت، گڑا کہ استی ما دگرے مالا وتی کت کننتی۔ چش کہ یک ہفتگی مالی بہ بی، موبائلی بہ بی یا کہ سوری بہ بی یا کہ زری بہ بی، گڑا پیش وھد دور بوتگ کہ ہمے مالا را کہ استی اعلان کتا و گوشتا کہ کئی مالی۔ اے وھد کہ جتنا سے چیری دیاں و کہ استی دگرا را بھی اعلان نہ کنا کہ کئی مالی۔ پرچا کہ مئے ایمان نزور، ایمان کہ نزور مہ بوتی، گڑا ما مرچی وڑی ردیں کار ہچبر کہ استی نہ کتگ۔ بالکل۔ وانگ و زانگ ہم گیش کتا، اسلامک ہما وعظ و تفریح ہم گیش کتا، بلے کہ استی ہمے ایمان مئے سک باز نزوری استی۔ مردم زوتاں زوت ایشاں چہ گیش لوٹیت کہ مئے توکا کہ استی ہما زر بہ بیت، ہما زر ءِ حرص و لالچ ءَ کہ استی ما پشتا کپتگاں۔ بلے، بلے، صحیح گوشے، راست گوشے من کہ زر کہ جی، جی۔ سلامت باتے سر۔ جی، جی، جستاں زانے نا، بانکیں گوہار۔ جستاں مری گوش سر۔ جست ما گوشتا ریڈو گوش دارگا نا، پدا گوشی نے جست پرچا گوشگ بی؟ پدا گوش پدا مرچی دمانا بیال کی۔ اچھا، دمانا بیال کی۔ جست کا پرچا جست گوشاں؟ ما نا اش کتا کہ جست کرا جو وجہ چی کیسے جست گوشاں۔ جو سکاں اودا۔ پیش دور باریگا جو۔ ہمے واسطہ۔ ہمے واسطہ ما ہم انچوش کتا۔ دومی ہمیشی آ کجام چیزیں گرم کنگا چی بدی وتر بادینی۔ شیرے۔ شیر و نہ، نہ چونی شیر گرم کنے۔ شیر، تو گرم کنے؟ ہاں، ہاں۔ گرم کنے۔ گرم کنے۔ گڑا بگو نزان نے نا جلدی۔ نزان نے۔ نزان نے، ہاں، لک منت وار۔ آئی کو ہمراہداری کنگے بانک سنگینیں گوہار۔ وش وش دل باتے کہ شما ہم ریگولر کالر ہے۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ آ دائما ہمے گپ ءَ جست ءَ کنن کہ شما پرچا مئے میسج ءَ نہ وانے۔ جی، بانک سنگینیں گوہار ءِ جست انت کہ پسا کینگ، نوشی، زد، جسکے جنگ، آ چیز بدیتیں ہارت انت یا چاول انت؟ نہ، آ چیز کہ بدیتیں گڑا آئی ءَ را ما گوشاں ایک، بلے ایکا ما لہڑ دیں، بلے میدا ما گرم آورتا ہمے ہاتری دانکہ ما لہڑ شما چیا میائے دانکہ شمئے ہیالاں گوں مروتیں۔ آ ایکیں کول کتگیں ایکا را ما گرم کنیں، گڑا لہڑ بنا نیک بسرا۔ پس کٹا ہوں گرم کنیں، بلے آ ڈڈ بی ما گوشت انچو بلے نہ منتش۔ خیر، جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ من نائیدہ چہ میناس بلیدہ۔ جی سنگینیں گوہار، نائیدہ چی گوشگ لوٹے؟ مرچی ما یک اہمیں سرحالے سر گپ جنگے۔ اے ڈولیں مردم مئے چاگرد توکا بالکل زند گوازینگا ہاں و آہانی حیال ہم ہمیشیں کہ دگرے مالے سرا ما آ دگرے مالا ما ہڑپ بکنیں اور آ راہ روگا ایں، چو گونگے منی، آ ہمے چیزا سوچگا کہ گندے ادا 5 لکھ کلدار بکپی، ما ایشاں بچنی منی زندگی دیمتری باز وش گوزی۔ گندے نا؟ او، شمئے ٹیلیفون ڈراپ بوت۔ نائیدہ، نائیدہ شمئے نیمگا نیٹورکانی مسئلہ ایشو پیداک انت غالباً۔ انچو کہ بانک سنگینیں گوہار ہم گوشگا ہت و نوشین دشتی ہم کلوہ اتکا سلام دیگا انت۔ وعلیکم السلام، جوڑے ڈڈی کنگے۔ دیوان دوستدارگ ءِ گوشدارگ ءِ لک منتوار، شما گوں مدام دل ءِ حب و واہگاں دیوان ءَ دلگوش ءِ گوشدار ءِ۔ تو کہ منی ہیالاں تئی چاچ، تئی چاچ، چاچ کجی نہ بسر۔ جی تئی توار پیداکیں، من توار پیداکیں، لک منتوار۔ توار پیداکیں، ساپ انت، ماشاءاللہ۔ 3 بج و 56 منٹ ءَ بانک بانی ءِ میسج نوں اتکا۔ 3 بج و 56 منٹ ءَ نگبخت ءِ پیغام اتکا۔ گوشی توار پیداکیں بلے ساپ ایں بانک بانی۔ اگاں برزی پیغام تئی مرچیگیں وانن نے بانک بانی شیں کہ السلام علیکم۔ پل امراد قدیر واحد مدام وشی یعنی منگیراں باتے۔ آپ گوات دو ہنچیں نعمت انت کہ اللہ پاکا مارا داتگاں۔ ابید آپ ءَ گوات ہچ کت نہ کنت۔ ابید آپ گواتا مردم ہچ کت نہ کنت۔ جی، منی الان دیری مونتگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، رحمت اللہ وبرکاتہ۔ جی، منی واجہ لازم جان دوبی نہ ایں۔ اگن دوبی ایں۔ واجہ چون ئے، جوڑ ئے، تئی طبیعت وش ایں؟ الحمدللہ، ما وش و ما جوڑ ایں۔ عظیم دوبی مرچاں کجا گریں گندگ نہ بی، اجدگ ریڑے آ عظیم دوبی۔ آئی نام ما کتا۔ جی واجہ۔ اجدگ ریڑے عظیم دوبی نہ گندے؟ ہاں، بلے واجہ بارے بارے من گندیم نے۔ آ کجا گریں؟ مرچا بگو تو مرچا نیائے ریڈیو، آئی گپ سک باز وشاں۔ جی، جی، ہاں، بارے بارے من گندیم نے، گال مارنا دے، یک چکرے دا، منی کرے اسکول بھی یک چکرے یتی، شریں واجہ نیکیں مردمے، مذاق والا مردمے بیچارہ۔ سکیں سادہ ہیں مردمے، سکیں شریں مردمے اور ریڈیو ءِ کوہنیں گوشداروکے، پدا آئی ءَ وتارا وت لقب داتا، تخلص داتا کہ 18 گریڈ عظیم دوبی۔ اور پدا دگہ مئے گوشدارگے ہستیں، عبدالجلیل صاحب، آئی ءَ وتی نام وت داتا۔ اور دگہ یکے نام آ داتگا بانک کے یا ماگو جنتی؟ حفیظہ جنتی جی، ہاں۔ آ مرچاں گندگ نبی۔ جی، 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 جی۔ بس ما دگرے چیزاں گندیں، ما شما میگیں۔ اگاں آ کمکے زوراوریں، آئی چیزاں کہ استیں پچ گرگے جہدا کن، چونکہ ما قصہ ءَ آورتگا، ہمے چک، ہانی یک چکے آرا کہ استیں، یک جناورے بارتیں، نوں چک بچی، یکے نوں اے گوشی منی، آ گوشی منی، نوں چک زانگ نہ با، یک منٹے پش کپتا، جلدی بگوش 30 سیکنڈ تو وتی گپاں۔ واجہ پدا حقیقت گپ ایش انت، بغیر جستا دگرے مالا جست مکا، اسلام تر ہمے درسا دنا۔ جی، جی۔ اور اللہ پاک، اللہ پاک پدا وتی پاکیں قرآن ءَ گوشی کہ جھوٹوں پر خدا کی لعنت ہے، دروگ بندارا اللہ ءِ لعنت ہے۔ باز جوانیں گپے۔ اور حضرت علی ءِ قول ہے، ہر وقت سچ بولو، کیونکہ سچا انسان ہر کسی کو اچھا لگتا ہے۔ باز ہر جوان۔ ٹیمبا راست کن، ہر ٹیمبا مردم ءَ را شر لگی اور ہر ٹیمبا وہد ہلاس بوتا، وہد ہلاس بوتا، وہد کٹتا۔ خالد گوشگا ما پہلے لوٹیں شما پیغام وانگ نہ بوتا، لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔